دالبندین شہر میں بڑھتی ہوئی مہنگائی نے شہریوں کے اوسان خطا کر دیے۔ ماہ رمضان المبارک کا مقدس مہینہ جو کہ اخوت اور بھائی چارے کا درس دیتا ہے، مگر دالبندین شہر کے منافع خور دکاندار اس بابرکت مہینے کو اپنے کمائی کا ذریعہ سمجھ کر غریب عوام کو دونوں ہاتھوں سے لوٹنے میں مصروف ہیں۔ رمضان شریف چونکہ شروع بوتا، مہنگائی انتہائی باز زیادہ تیزی سے روگ ءَ تھا، پرائس کنٹرول کمیٹی مکمل طور پر ناکام بوتا، ہمے وڑ انتظامیہ مکمل طور پر ناکام انت کہ آ تنے وقت ءَ تھا روزہ دارانی خاطر ءَ سستا بازار جت نہ کرتا، سستا بازار ءِ انتہائی باز سک زیادہ ضرورت انت علاقہ ءِ تھا، مہنگائی ہم زیادہ انت اور اے خود ساختہ مہنگائی ہمنکہ زیادہ انت۔ تقریباً اے ٹیم ءِ تھا کہ دالبندین ءِ تھا گوشت انت، آ 1300 تا 1500 روپیہ فروخت بیگ ءِ تھا انت، مرگ ءِ گوشت 600 روپیہ تا سر بوتا، دال انت، سبزی انت، فروٹ انت، حتیٰ کہ ہر چیزے کہ ضرورت انت، آ تمام چیز مہنگا انت۔ مہنگائی وجہ ہما کہ روچہ دار انت، آ باز پریشان انت۔ انتظامیہ ہمے گزارش ءَ کنن کہ آ فوری سے پیشتر سستا بازار بجن تاکہ مخلوق ءَ ریلیف رسی۔ ضلع چاغی ہیڈ کوارٹر دالبندین ءِ تہا کہ ذخیرہ اندوزانی راج انت۔ ادا انتظامیہ نیمگا کہ پرائس کنٹرول کمیٹی یک لسٹ کہ جاری بی، آ لسٹ محض یک نمائشی لسٹ بی۔ اور انتظامیہ ہر دو روچ سرا یک دورہ کنت فوٹو سیشن خاطرہ، اور چند دکاندار جرمانہ کن، لیکن شہ جرمانہ پد کہ استنت آ دکاندار شہ ہمے مخلوق ءَ ہما جرمانہ وتی پورا کنن۔ اور مروچی رمضان المبارک ءِ تقریباً پنچمی روچ انت، شہ انتظامیہ نیمگا سرکاری سطح ءِ تہا ہچ قسم ءِ سستا بازار جنگ نہ بوتا اور یوٹیلیٹی اسٹور آنی تہا سرکاری کہ استنت ہما اشیاء خورد و نوش نیست۔ شہ وجہ ءِ تہا رمضان المبارک ءِ بابرکت ماہ ءِ تہا روزہ دار سخت پریشان انت اور غریب عوام ہما کہ استنت سوکی روٹی سرا گزارہ کنگ ءَ مجبور۔ پرائس کنٹرول کمیٹی ماہ رمضان المبارک کے مقدس مہینے میں عوام کو ریلیف فراہم کرنے میں مکمل طور پر بے بس نظر آتی ہے۔ عوامی اور سماجی حلقوں ڈپٹی کمشنر چاغی سے مطالبہ کیا کہ دالبندین شہر میں بڑھتی ہوئی مہنگائی کو کنٹرول کرنے کے لیے ٹھوس اقدامات کیے جائیں اور منافع خوروں کے خلاف سخت کارروائی کی جائے تاکہ عوام سکھ کا سانس لے سکے۔ وش نیوز چاغی۔